daagii masxasama sifirad caralay carka kisaxi waxayte butakatasihtinihtana tacabiteta ayuntah baddhacisakai sifirad caralay salaam konferensi igersen ethiopia kai construction tamomih corporation nihtamaabinitii alsi casbi ayaa cukoy agataka kalalicandeekee cafaraka barselaxaylakee mineeshiyahay baraabar sarihtinihtan maacidii cukoloy aben عفرك من غفر تيمه تلفزيون كنيك تتانان كحسا مسك دلت وبكوي السلام عليكم ورحمة الله وبركاته سينك الحكوي أبوك سكتنين داقو كمس حساي داقي تيتال سليه تنمي أحمد أدماي عمبو داقو فناي جحيوم إثيوبيا كاي كونستراكشن تامومي كوربريشن تاما بنتي ألسي عسبي أيا عكوي أغتاك كلالي عندي عفرك برسل حيلاكي مني شيهاي برا برسليه تنمي ما عدي عكولوي أبن tama abeenihiinine cukoloy ceeli wahad difaacalay fidamakelaka geytintahtanihtanagataka kalalicandeey cafaraka barsalaxaylake meneeshiyahay abeenihiinine cukoloy cafar rakakakay magaalada doskey konstrakshin biro sacalke cadcara dacarakay kumandi bostikobahiseenahinian injineer axmed nuur saalimiley tabsen adafakoodso amiina kadarka beno ethiopia construction tamomi corporation hitama beniti alsi casbika ayaa cukuyi kalalacandeey barsale xayli adoytidkee xuli kalahay wadarkeeleey baraa barsalehtanihtan maacidi cukuluyi ceeli waha difaacalgeytintahtanihtan barsal xadli adoytidhiy aben ethiopia kai construction tamomih corporation hitama beniti ceeli wahaake burkad difaacalgeytintahtanihtan kalalacandeeke cafarak barsale xaylay xuli kalah adoyteetey difaacal barkeelcogeytintahtanihi yahabeenihinin cukuluy barsalukuyi wadaraayi tamiraayi leeke tonnahakaadu baraa barsalehtanihtan xadduluy cukul abakaayi ceeli wahalaayi komondi bosti koobaahiseenahyanihyan rakaakeakaayi magaalada doskee construction biro sacalahenihyan gifta axmed nuur saalin gabalaay taabsen gifta axmed nuur saalimii tama cukol ele taabsehenihyan araxala abehenihya yaabalilacadoosehaninalaay ethiopia kaayi construction tamomi corporation hitamaabenikem miraaxinuy isini ifaidi kugutabakaayi difaacal geytintahtanihtan kalalacandeeke barsal xaylih adoyteetey xulikalah adoyteetey barke locohoyi isini inaabsi fida abageytintahtanihiyahay abeenihininihinin cokolkee xatota cunda intigtan bullehtanihtan cokolkee xatota akke waytahtaninkem abeenihininihinin cokoluluy kul salehenihyan gaddakeenih gaxsahyanimiyeysidhigem higiilakaaduyi tama corporationihtamaabeenit bahtehtanihtan cokoluy awlaytisakyemeetehenihyan gifta kabbadhe ele baddhacisehyan inalay a corporationihtamaabeenitiy amni dagarayay barke elcohoy ummata fida a ku geytimah yenihiyahay isini ifaidi kugutabak abeenihinin cokolkinihtaninkem barsalukoyi abislehtanihtan cokolkee xatota fooxa fanahakah macarosaanah yenin ina habeloonumuy yeysidhigem komrashinaala numenis dhecsitahtanihtanna egelaake atlet fanto nagasoi darsagiti difaacala fidamakelaka geytintahtanihtan cafaraka barsale xaylay mineeshiyaake agataka kalalicandehey baraa barsalehtanihtanna maacidi cukoluy aben adafakot cusbaan axmed komerishaal nominis dhecsitahtanihtan eglaake atlet fantu nagaasu darsagiti difaacalgeytintahtanagatakalalicandeekee barsale xaylaay miliishah maacidi cukoluyaben komerishaal nominis dhecsitahtanihtan eglaake atlet fantu nagaasu sitaluk xatiimakaay malxina tabantakkehtanihtan wadarkee buskutu konton kartoonuyna malfikee koonaboolyakkehyan saabun cukoluhixeenihaninimiitimidhigen tamacukole haraxalay komerishaal nominis dhecsitahtanihtan eglak sacalahyanihan gifta tilaahun tsagaailacadoosehaninalay cafarak barsale xaylaakee agatak kalalicandeey cafargi xilaababtehtanihtan mayso asakaatu kendhacutyaniinihaninimay bulluunahabeenihanin cukolkinihtanimiyasxesem xigiilak atlet fantu nagaasoletesxesehtaninalay ethiopiah muddacino fidamekela geytintahtangi xilaabak dhacutgaxakaay cukolabaanamdubukinayay fadhi mata fidamekeltu ay tahtanimi caddosem carkakisaxi waxayte butaay cafar baadhuurakaay lexultehtinihtan dariifakaay diini kituubaake masaagidatey abtehtinihtan xararsiyaay asaxake loonuh yininimi cafarakakakaay dagaraaca islaaminaxaagiida malahbudhaaytesidhigem adafakuudsamiina kaadarka beno
جنت عرق كيساي عفر بارو حلته تنهتان دريفلاي إنكي تنهتان ديني كتوبا كي ديني إفان تنهتي مساقد تيابته تنهتان حراريسي ومتامي أصحاك كهمعكينه تنم عفر كاكاكاي دقا أرعته تنهتان إسلامين النحاقي ده مجلسي جيسي ديغم عفرقا كاكاي شريعا ملاها بوراكاي سعاله نهيان الشيخ محمد زهباي إلا عدوسه يعني إن لاي حواحيت عركا كيساي حلا انته تنهتان عفر بارور لاي ديني كتوباي مساقد كي ديني إفان تينان تابته تنهتان حررسي جي عفر أمتاي إنكي كتوك تسحاكي تنهتان تياكي نهتان انكم جنت عركا كيساي عفر باروكوي ورر إدابته تنهتان دريف لاي ديني كتوباكي عباده أروحتاي أبته تنهتان حررسي ياكي فين عسي ياي برسلوكوي عفرقا كاكاي أسراك دبهانماي إلى حرر سكوي كومامي إفنهاي حلته تنهتان دريفلاي ديني إفنتينان تابته تنهتان حررسي يي ومنها يسحكين فردين تهتنهتان تيكين نهتان مي جي سيدقم تنمي برسلوك ديني قادو إروك كن حتى هني همراكا كن حتى وهوي اسلامنا بارو راعسه يا نماي ادم مركادوكو اللي انجي حلو وهو اتبعها مسلمي وهن كي تارغن فردنتا وو دين اتكادوك سنام تبانا هني هن برسا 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 لدين همري ارغن فردنتا ووتيا دبوك مسلمين هنيا دين ارحو دين حربي فنه بيانما جنتا كي كن حتى همرا ابتا وو حربي كن انتارغن فردنتا اهما تاريخ الدماك دين عدوغي دين نعبوي تتكلمي تميرغي تاريخ التميرغي خادوكوي يلي فرمويت عليه الصلاة والسلام إديو كبه هنهان سنتاي أكفنا ما سيا ما سيا البرس لقصنا بينمي برسا تني تاريخ الدفنا تني بارول خادوكو يهان نسيدك يا نماي وهو غيرا برحق غيرا تكيم برسها مسلمين تارغي مسلم باروك دفتي هجيرا شيخ كنن بارو حبايتي هنگ تلقا تموغ عمسون ديني ديني مرتبيني هنين حرب كنن اما رغتني بارو حبا هيني هبارو جنقور ويني يالو قد تقيني عفر بارو كرم حليني قبر وكلقا راعمي وكوبياكي شيخين اللي لقسقم اجيرا كن نقطهمو دين الكيني تيكي هني هن نعبو ويهنس اسلانتو ما حا ادو هنن نف بركة على ساكنين مسلمين نعبو تنه قادوي عفرقا كاكاي دقر عطاه تنهتان إسلامين النام حكمه بركاي نهارسي إسعاله ينهيان الشيخ محمد درسا داقو عوهاي يحيه نهيان ماي بلال علي العدوسه ين إن لاي عفرقا كاكاي جنت عركا كسا حلا انته تنهتان دريفاي ورر إداب تهتنهي يالديني فانتيناني كم مساقيد تأب تهتنهتان حررسي إتامومي دينه له تنهتان سدو تهتك تابلوسه تنهتان تيكين نهتاني مي ييسي ديگم عدتا كمي دين حربي جيسي سانا كين كابوك سوغني مانغو تاني تاني كلي كروسي اللي مانغو تاني تاني كلي نانو ابي احمد اكاكي يانما اسلام توي باهم فرم اسلامي ناي دادلسان فرم اسلامي ناكي نيم سابتي وو اساي وو ديركي اسلام سينبانا سين دين في نقتامك ابنا نهنانجي حلوني حتى يانها ونه تنفرمو تدرسان أبي يا أحمد أننا نبري مهن يالي وحرينا فردت انت مرين فارمويتي تهيني مرين تلالاكي هيني عدو مركيني يحييني أمالوكي عسى مركيني يحييني أمالوكي فارمو أرحت هاك إسي بارو فين عسى يمري إد وحرينا فردت انت توتون لأنو كوي جنت عركا كيساي فنهاي عليلي تهتنه تان تت فرمويت تي عفر بارولوي بح تهتنه تان اماني كي برسلو كوي ديني فانتيناني تابيني هنيني هنين حررسي جاي تهتك بولو نحبانا هنيني هنين قبطي تي جي تهتنه تان تيا اكي واي تهتنه مي تمدقم عفر تيكي حربي عفر بارو تيكي وررا ايانا ما فاق مقلا تو عدي يا رجال إنك يا رجال أنا ما أرجع أسون حدث اللي الحين النمايا قربتها يا إذا بين العسكر وما هي هاي الشيء ككنون يا مراي وكل يا با وحدث اللي أننا محاكين كده هو بكر كلنه مكابون كننه ننودا يلون حي أرحك يا حي مري أكيرا لي اللي كان السر لي وحلس السهيتي بحتا شيء ككنون يا مري يا بقى إنك يا رجيم هذا علماء كنّي نو يمر
ألم ترك إن الدبا هنا أبرها وقت الدبا هنا تويسا حديثك توك كوبان تجري أم متحرسي تنبرة متن دراب يا أبا نماغ ديري دراب جونتا عركة كيساي عفر بارو تو ورر أب تهتنه تاو ديري لي بارو حدتا آني هي تتفار مويتي تسوكوتي أوي مغلي عليلي تهتنه تن غنيني تن نونمو كوكو تبقاي مغلي لغي تن تهتنه تن جونتا فار مويتي تي أب تهتنه تن يابي تي كيم غنوي عصبي هابيني هنين غنو أكي سنه تنين كي أسنبانا هنين هنين يابي تي كتاكي روح تنه تن يابي تكنه تنم ايونتي اداري مساقي دل حرره نهيان داري فالغوبه غيتين تحتن هي ان لاي بدع سم نانو ديني مراي اسلاماي كنكينك ديني ميانغلامي مانغوم قدن عبوك اليوم كافر سنتبيت البي يهايته قرآنت كافر سنتبيت لبقسوك تحتن استيا قدر يوبي اكتا قدم نذاب يولي اكاوك تيني ديني يالكين هجيري مكالي ديني أفر ديني ساكن مالين تبلي تو ديني بياك جدي مسجد بحر الرساك تا ديني تيتوك العلماء سينما أكين تكلي تو بحر الرساك تا دينار ها محسب بتاعي تهما بقتلون مو أفك طبيعي نكه هسك لو تان ماما سماد بايشة ديني بايشة مساجد تجرا روبته تنا تابية تجرا روبته عروت تجرا روبته يلي أبله يلي كين الجحسي لما كان يجحسيه إن شاء الله مساجد محرسان قبه كين لهانا ما قران محرسان قبه كين لهانا ما هي انا هن انتيكا اما هتيتي ودلكك نين هن سفر مسجد مسجد الرحمه استهن هي مسجدي تكي درغيده بان هي هياي تو مسجدي كدل كتوبتي برني هن غير كتوبه حدل كتوبتي برني هن غير غدته قرني سل هايته كتوبه غموتي كته قران غموتي كين ما قرانك كيان يلي هي بكها بنادنتي نعب بنادن تياب هني اللي هي أبا قرآن اللي هي مني ميال اللي هي مني أنا معنا كاي أوي مسجد لي قديني هوا بلتونو قرآن اللي حرسيني هني نكي إيش هوا بلتونو قرآن حرسيني مسجدك معنا تو هنكن بنادن تينو كي يعيهني يا مريا بنادن تينو يعيه ديني كنا بنرجعنا من حالة التنكيه أم معنا تملي معنا تهكني مسبت لا كتوبة حرسي مسجد الدل سفرد على لايح واحد عركة كساي كتسيه تني تنا تعبت تاي ايونت هدفكنو كي بدعسا ابكاي تما دعار لاي سلام كونفرنسي غرسن تما كونفرنسي لي عركة كسح وحيت بوتاي غاليكو ملاي عفر ايونت تابته تنهتن سماد بايسيجي اي دادي حبالي وام اكي ويتا حتنمي تما كونفرنسي تنجليه تنهتن ايونت عدو سيم ادفكو تسيتن لكتاتنو سفرد دعار لاي عركة كسح وحيت بوتا كتاسيه تنهتن جيبديه تنهتن تعبي تيتا ايونتا بادا عساكاي سفرد دعار لاي سلام كونفرنسي جرسن تما كونفرنسي لغيتي مكاي ابتفاكينتا او تيه تنمي عفرق كاكاي كابدا كيسانا عطاب بيروكوي اندسترلو داك حقيلا اسا علاي سفرد دعار لاي كومان ديبوستي كوباهي سينا هينيان جيفتا عبدو اموساي عركة كسح بوتا عفر ايونتا الكتاسيه تنهتن تيتا ايونتا بادا عساكاي سفرد دعار ايونتي عركة كسح وحيت بوتا كتاسيه تنهتن تعبي تيتا حبت هاكاي عركة كساب بوتات كويسيتون هوي يانجي حلين انفردم تحتن مي عدو سم نيك سمد بايسا هوكت مراكيني معنا افر امتا تابلق دي معنا عمدانو يابلق دي كردانو يابلق دي يبلينيك اللي حبول كادو كو يا اكاها باكين انها كاه يتكييني كاه ميسو يستارق دي معنا سين الكاه دي يسلم قالي كومال ربيهني هم مركا حتى ويدالك انت سين دي يسلم معنا عافيت حد عافيت حركو كي حدول باهيني هنين قدوا بنا كتا نقصيني لا يسرين عنا سعي عافيته حركو كي الباهيني من كي لا يسرين توه كني مستبطلا اها سمد بايسا هني يقول رسام راه كويني كبح هنهي كو عدانا هن تعفر مسلا توه كني مستبطلا اي نبارو بكوساي نعداي نينعو صحي هاستانو معنا سنام هذا فهلم عفرك كاي لي فيك الموبير كوي حجلا سعال جفتا ولع وتكاي عركة كسب وتكسر ستني تنتعبت تعبت هكاي عفر أي ينتي إنك تناندي جوسان فردم تحت نمي عدو سم تمات ويتامها مكنا بحلوك سكان فردم نهر سيمي نتك هي إنك تارجيني هديا بقصتني الحمد لله يلي يلا شكر جحشنا نكه كادو في ديك هي مره كادو لك يلي الدنيا كتايس اكيرك هي حي لكن توكا رعته تنمي اوري همون نكتن دفاع لنا ننغو بهن تساعات لنا يلكن تاسي بسبب ابنا هكلها
دفاع حدو اللي ننم توكن مسبتها ويا سعال كارد حكسوك انها ما كان يا بحينك فردنتها نقرر البحينو إنك تنو تساكو سمو قباح السعراتو بيني كلبتك عري نعم لفنا سمو قباح السعرات سمو قباح السعرات ينما شاورو بيتكي عدد الحنقق ينه توكي همته ينما جنتا ساكو توكي همته مي هين ما حاتت قيتي ناقيرا أبقتنا متيت كابتي يعني مبتنى. سفرات دعارة كاين هارسيس على قفتة واتكا نوراي سفرات دعارة لاي عاركا كساح واحيت بو تاكتا سيتني تان تعبت تيتاي قيب ديهتني تان تعبت تيتا كنيه تننكي سفرات دعاري ايونتي دعار سلام هاي اكاها ينجي حلين انفردم تاهتننكي دعار سلام هاي ديسيميان انفردم تاهتنمي باد عسم ديسينا انفردم تا كلالا منا دوبو كاو جنتا هنن ماي فوح فنهتمات وايتا نمي عرقال لكني كل مركا حقاني هنا ديسني هنا عرم فرقيني هنا نسامتي ديسنا نك فردينتا أسنا ما نهجر مري حاق دي كيني كنين نفاتح نحي مكة لدوا هنا كيني حابني حابيني تي هنا ما مرايكا كنين فو حتى ما يعفر مرا عدسيسا عفر بلا زر في سهيان مركا أبراهام مرا نهجا حي هيان مرك ما حكي انتفنا لكن وو مري يبرتميه دولة قانوني هو بدك حم فردين تا. كونفرنسي. تنقله تني تنا أيون تلا عدوسه هني ين إن لا يعرك كسح واحدة بتاي إثيوبيا بارو تقل هوي. أبا جيت إن تني تنا أنجوجو يتت تتل فردين تنا الكويسيتون وانا هني نك. عرك كسب بتاي سفر دع على الكتاسه تن تعبي جيب ده تني تن تعبي كنه تني نك. عرك كسب بتاي كويسيتون هوي لفردين تنا الدس أكاديس سيمون وانا هني نمي عدوسن. بدلا تلوكس جهني يا مركا. تلوك راعي يمرمي أنو توحرقم أتحرن إتوا يداقنا بعدينا بركور كرتني من أبم أمو توي سرحتان ويتامن نابم معنا و إسدس تنقراهن ناي إسيسي كاد الله إس بس برندله أنو مهن كعتدر التعارك العد هاته باها هته بيت تقصك تكادو كها دقر السروي سينامك مراعي ناي تتكي إسدس تنقراهن معناها تتكتي هي مري باهي انت عبيها الحين فر معناها تتكين بارول وري وري وا حربا دغرا سر لوكت مي اناي سيده اللي غحانا ما لوكت مري مي اناي و مري يم دغرا حو الراعي كاد يغبك عداي فن الراعي ني تو عداي فن اللي انيني معناها دكانه مسلمتنا يكمين غبت لمتنا توي تو متفهمها او يدرا بيكتكليني كي جدتيني هي تو انكي تا بور جد بعمليني هو غايتيني كي نمك الا زنني نلت نمتا تو هو اركا كي جد تو شرتني مي اما قالها د جد صحاب باي شرط لك مكتي نورو يا كل لك مكتي نورو يا مثال ديتني فرين لا دولت حدلو ايش هي اكمي يكه يكه عديد حرسيتو مركا أكيمين ودرا يفكر الدال تتمجر السبتها وقع هيتين كي ما سد الدال تريت مثلا. هكا دجال أبوك سكتني ترنداجي أما جدتي يا ديه داقول سيل سكتم يو أحمد أدمى يولك أبوك معك السمنة والسلام عليكم ورحمة الله وبركاته.